بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ووفقهم للدؤوب في طاعته والتأهب لدار القرار والحذر مما يسخطه ويوجب دار البوار. والمحافظة على ذلك مع تغاير الأحوال والأطوار. بىز ئەمدى رىيازۇس سالىھىن دېگەن كىتابنى باشلىغانتۇق. باشلاپ، يەنە ئالدىنقى بىر دەرس بولدى. يەنە بۇ دەرستە بۇ كىتابنى قانداق كىتاب ۋە ئۇنىڭدىن باشقا بۇ كىتابنى يازغان ئادەم كىم؟ ئۇنىڭدىن باشقا بۇ كىتابنىڭكى باش تەرىپىدىكى ئىمام نەۋەۋى يازغان خۇتبىسىنىڭكى ئازراق بىر قىسمىنى ئوقۇغان بولدۇق. ئەمدى ھازىر شۇ تۈنۈگۈنكى دەرسنىڭكى، يەنى ئالدىنقى دەرسنىڭكى داۋامى بولغان خۇتبىنىڭكى داۋامىغا كەلدۇق. ئۇ قايەردە دېسە، ووفقهم للدؤوب دېگەن يەرگە مانا كەلگەنتۇق. مانا بۇ ئىمام نەۋەۋى رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردە يەنى ئاللا تائالانى، يەنى ھەمد ئېيتىپ، ئاللانىڭكى سۈپەتلىرىنى دەپ، ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالانىڭكى مانا بىزگە ئۆزى تاللاپ ئەۋەتكەن بىر پەيغەمبەرلەرنىڭكى ئەۋەتكەنلىكى، بۇ پەيغەمبەرلەرنىڭكى ئۇ پەيغەمبەر بولۇپ قانداق بىر پەيغەمبەر، پەيغەمبەر دېگەن قانداق بولىدىغانلىقى، مانا ئۇنىڭكى قىلىدىغان ئىشى، مانا قانداق ئىكەنلىكى، بۇنىڭ ئۈستىدە توختالغان. ئەمدى شۇنىڭكى داۋامى. يەنە ئاللا تائالا شۇنداق، يەنى وفقهم دېگەن، يۇقىرىدىكى الذي أيقظ، يەنى أيقظ دېگەن ئاشۇ يەرگە ئەتىپ بولغان بولىدۇ. الذي أيقظ دېگەن، مانا شۇ لىللاھىغا، لىللاھىنىڭكى سۈپىتى بولغان بولىدۇ. يەنى الواحد القهار دېگەن ھەممىسى مانا سۈپەتتى. العزيز الغفار، مكور الليل على النهار. تذكرة لأولي القلوب والأبصار دېگەن ئۇنىڭ ئىللەت، يۇمىلىق تەرىزە. وتبصرة لذوي الألباب والاعتبار دېگەن بۇ ئىللەت، سەۋەب بولغان بولدى. بۇ قالغىنى سۈپەتتى. ئەمدى سۈپەتنىڭكى، يەنى ئاللا، مانا ئاشۇ بىزگە ئاشۇنداق تاللانغان بىر كىشىنى، ئۇ تاللانغان كىشىلەرنىڭكى ئۆزى، مانا مۇشۇنداق بىر خۇسۇسىيەتكە ئىگە بولغان كىشىنى شۇ ئەۋەتكەن ئاللاغا ھەمد بولسۇن. يەنى شۇ ئاللا شۇنداق ئاللاكى، مۇۋەپپەق قىلدى ئاللا ئۇلارنى، مانا داۋاملاشتۇرۇشقا، ئاللاغا ئىبادەت قىلىشقا. مانا ئاللاغا ئىبادەت قىلىشى، داۋاملىق ئاللاغا ئىبادەت قىلغان ئىشقا بۇلىنى ئاللا نېمە قىلدى؟ ئۆزىچە مۇۋەپپەق قىلدى. مانا دەئۇب، يەنى دۇئۇب دەيدۇ، ئەسلى دەب دېگەن گەپ ئاشۇ ھېلىقى ھالەت، داۋاملىق دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىكىن، مۇۋەپپەق قىلدى ئاللا تائالا ئۇلارنى، يەنى پەيغەمبەرلەرنى شۇ ئاللاغا ئىبادەت قىلىپ، تائەت قىلىشتا داۋاملاشتۇرۇشنى، ئىبادەت قىلىش بىر گەپ. ئۇنىڭدىكى داۋاملىق كېچىمۇ كۈندۈز ئۇنتۇلۇپ قالمىغان ھالەتتە مانا ئۇ ئىبادەتنى قىلىشچۇ ئۇ بىر گەپ. مانا ئىبادەتنى بىر قاتار قىلىش ئۇ، يەنى قىلىش بىر مۇۋەپپەقىيەت، ئەمما داۋاملىشىش بىر ناھايىتى كاتتا ئىش. يەنى دېمەك، پەيغەمبەرلەر شۇنداق بىر پەيغەمبەركى، ئۇ پەيغەمبەرلەر قانداق پەيغەمبەرلەر؟ بىر داۋاملىق ئىبادەتنىڭ ئىچىدە تۇرىدىغان. مەيلى ئۇخلىسۇن، ماڭسۇن، تۇرسۇن، پىكىر قىلسۇن، خىيال قىلسۇن، ئويلانسۇن. مانا مۇشۇنداق ئىشلارنى قىلىدىغان نېمىلەر ئۇ؟ پەيغەمبەرلەر. مانا مۇنداق كىشىلەر ئۇ. مۇنداق كىشىلەر. ۋە يەنە ۋە تەئەھھۇب دېگەن لىددۇئۇب، يەنى دۇئۇبقا نېمە؟ ئەتپى. يەنى مۇۋەپپەق قىلدى ئاللا تائالا ئۇلارنى، مانا تەييارلىق قىلىشقا. نېمە ئۈچۈن؟ دارىل قارار. مۇستەھكەم، يەنى قارار قىلىپ، يەنى مۇستەھكەم تۇرىدىغان بىر يۇرت بار. يەنى ئۇ يەردە يۆتكىلىپ كېتىش ئۈچۈن ئىبارەت بولغان، يەنە بىر يەرگە يۆتكىلىپ كېتىمىز دەيدىغان ئىش يوق. يەنى ئۇ نېمە؟ ئۇ دۇنيا. مانا شۇ دۇنياغا داۋاملىق نېمە قىلىدىغان؟ تەييارلىق قىلىپ تۇرىدىغان. مانا ئۇ دۇنيانى ئىش قانداق بولا دەپ زىكىر، تەسبىھ، ئىبادەت ھەممىنى قىلىپ، مەن شۇنىڭغا تەييارلىق قىلدىم دەپ، مانا ئاش ئىشقا ئۇلارنى نېمە قىلدى؟ ئاللا تائالا مانا مۇۋەپپەقچۇ قىلدى. ۋە يەنە ۋەل ھەزەرى دېگەن يەنە تەئەھھۇبقا ئەتىپ بولغان بولىدۇ. يەنە مۇۋەپپەق قىلدى ئۇ ئاللا، شۇنداق ئاللاكى مۇۋەپپەق قىلدى ئۇ ئاللا ئۇ پەيغەمبەرلەرنى مانا ھەزەر ئەيلەشكە. نېمىدىن؟ ئاندا بىر نېمەسىنىڭكى غەزەپ قىلىدۇ، ئاچچىقىنى كەلتۈرىدۇ، ئۇ نەرسە شۇ ئاللانى. مانا ئاللانى ئاچچىقى كەلتۈرىدىغان نەرسىدىن ئۇلارنى ھەزەر قىلىشقا ئاللا نېمە قىلدى؟ مۇۋەپپەق قىلدى. ۋاي، مانى قىلساڭ ئاللا رازى بولمايدۇ، ئاللانىڭ ئاچچىقى كېلىدۇ، ما قىلساڭ بولمايدۇ، قىلمايدۇ دەپ، مەن بۇ ئىشلارنىڭكى ئۆزىگە ئۇنى ئۇلارغا نېمە قىلدى؟ مۇۋەپپەق قىلدى. داۋاملىق مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئۇ ئىجاب قىلىدۇ ئۇ نەرسە نېمىنى؟ دارۇل باۋارنى. يەنى ھېلەك بولۇپ يوقاپ كېتىدىغان يۇرت بار، دوزاخ. مانا دوزاخ كېلىدىغان. بۇنى نېمە قىلىدۇ؟ ما ئىشنى قىلساڭ دوزاخقا كىرىپ كېتىسەن. مانى قىلساڭ خاتا بولۇپ قالىدۇ، ھارام بولۇپ قالىدۇ دەپ، مانا داۋاملىق مۇشۇنداق ئاگاھلاندۇرىدىغان، ھەزەر ئەيلەيدىغان، مانا مۇشۇنداق بىر خۇسۇسىيەتنى ئاللا ئۇلارغا نېمە قىلدى؟ مۇۋەپپەق قىلدى. يەنى پەيغەمبەرلەر دېگەنچۇ، مانا مۇشۇنداقچۇ كىشىلەر. مانا مۇشۇنداق كىشىلەرگە ئاللا، مۇنداق كىشىلەرنى بىز پەيغەمبەر قىلىپ، مۇشۇنداق قىلىپ ئەۋەتىپتۇ. ئاللا مۇشۇنداق قىلغانغا بىنائەن، مانا نېمە بولسۇن، ھەمدۇ ساناچۇ بولسۇن دېگەن گەپ. مانا بۇ ھەممىسى ئاشۇ ئەلھەمدۇلىللانىڭكى نېمىسى، سۈپىتى. يەنە ۋەل مۇھاپەزەتى ئەلا زالىك دېگەن، يەنە نەگە ئەتىپى؟ ۋاۋ ھەرپى ئەتىپى. مانا دۇئۇف ئەتىپى. دۇئۇف مەتۇپ، مانا ئاۋۇ مەتۇپ، دۇئۇف نېمە بولىدۇ؟ مەتۇفۇن ئەلەيھى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن دۇئۇفنىڭ بېشىدىكى ۋە ۋەففەقەھۇم دېگەن مۇھاپىزەتنىڭ بېشىغا كېلىدۇ. يەنى ئۇ ئاللا، يەنى شۇنداق بىر ئاللاكى مۇۋەپپەق قىلدى ئۇلارنى ئاللا تائالا مۇھاپىزەت قىلىشقا، مانا ئاشۇنىڭغا، مانا مۇھاپىزەت قىلىشقا. يەنى ئۇلارنى ئاشۇنىڭغا نېمە قىلىشقا، مۇۋەپپەق قىلىشقا، يەنى داۋاملىق ئاللاغا ئىبادەت قىلغان، داۋاملىق ئاللانىڭ ئاچچىقىنى كەلتۈرىدىغان ئىشتىن ھەزەر ئەيلەيدىغان، مانا مۇشۇ ئىشقا ئاللا ئۇنى داۋاملىق قوغداپ، داۋاملىق ساقلاپ تۇرسۇن، مۇھاپىزەت قوغداپ تۇرسۇن دېگەن مۇۋەپپەق قىلدى. نېمە بىلەن؟ مەئە تاغايۇرۇل ئەھۋال ۋەل ئەمۋار. ئەۋ ئەتۋار. مانا كىشىلەرنىڭكى ئەھۋاللىرىنىڭ ئۆزگىرىشى بىلەن ۋە نەرسىلەرنىڭكى، مانا باسقۇچلىرىنىڭكى ئۆزگىرىشى بىلەن، زامانىنىڭ ئۆزگىرىشى بىلەن، مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ مۇھاپىزەت قىلىشقا مۇۋەپپەق قىلدى. يەنى پەيغەمبەرلەر دېگەن، مانا بۇ قانداق قىلىدۇ؟ ما ھالال، ما ھارام دەپ، مانى قىلساڭ ئاللانىڭ غەزىپىنى كەلتۈرسەن، كەلتۈرىدۇ. ما بولسا ئاللانىڭ رىزانى كەلتۈرىدۇ، رىزانى ئىجاب قىلىدۇ. بۇ ئارقىلىق جەننەتكە كىرىسەن دەپ قىلىش بىلەن بىرلىكتە، مانا بۇلار داۋاملىق مانا مۇشۇ نەرسىنى مۇھاپىزەت قوغدايدۇ. ھېچقانداق ئۇنتۇلۇپ قالمايدۇ. ئۇنتۇلۇپ قالماسلىقىدا، مانا قانداق بولىدۇ؟ كىشىلەرنىڭ ئەھۋالى ئۆزگىرىپ تۇرىدۇ. بىردەم ئەھۋال ئۆزگىرىپ، بىردەم قىش بولىدۇ، بىردەم خاپىلىق، بىردەم ياخشىلىق، بىردەم خۇرسەنلىك، بىردەم مۇشۇنداق غەزەپلىك، مۇشۇنداق ھالەت بولۇپ تۇرۇقىغان. ئەسلى بۇنداق بولغان ۋاقىتتا ئا نەرسە ئۇنتۇلۇپ قالغان، مانا نەرسە بولسا بولۇپتۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئەتۋار. ئەتۋارلارنىڭكى ئۆزگىرىشى. ئەتۋار دېگەنىمىز ھالەت. يەنى ھالەتكە، يەنى باسقۇچ. مەسىلەن، ئۇ نېمە بولغان بولىدۇ؟ مەسىلەن، تەۋر دەيدۇ. تەۋر دېگەن بىر باسقۇچ. ئەتۋارا دېگەن ھەر بىر باسقۇچ دېگەن گەپ. يەنى بىر ئادەمنىڭ ياشلىق دەۋرى، ئۇنىڭدىن كېيىن كىچىكلىك دەۋرى، ياشلىق دەۋرى، يېتىشكەن دەۋر، تازا قۇرامىغا يەتكەن دەۋر، ياشانغان دەۋر، قېرىغان دەۋر دەپ، مانا مۇشۇنداق دەۋرنىڭكى مۇشۇنداق ئۆزگىرىشىنى، مۇشۇنداق ئۆزگىرىپ تولۇقۇن پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى ئاشۇ ھاياتىدا قانداق قىلغان پەيغەمبەرلەرنىڭ ئۆزى داۋاملىق ئاللانىڭكى غەزىپىنى كەلتۈرىدىغان نەرسىنىمۇ، مانا ئۇنى قىلماڭلار، مانى قىلسا رازى بولىدۇ دەپ ئاللاغا ئىبادەت قىلىشقا داۋاملىق ئىبادەت ئۈستىدە تۇرغان. يەنى بۇ ئادەملەرنىڭ ئۆزىچۇ مۇشۇنداق ئادەملەر. ئەمما ئىنسانلارچۇ باشقا ئادەملەر. مۇشۇنداق ئەھۋال ئۆزگىرىپ تۇرسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوبدان چۈشۈپ قالسا، ئىبادەتنى ئوبدان قىلىدىغان گەپ، كۆڭلى بىر قوپۇپ قالسا، يەنە بولسا مۇنداق ئۆزگىرىپ تۇرغان گەپ. ئەمما بۇ پەيغەمبەرلەر مەيلى ئاچچىقى كېلىدىغان ئىش بولسۇن، مەيلى ئاچچىقىنى كەلتۈرىدىغان ئىشلار بولسۇن، ھەر قانداق ئۆزگىرىش ئەھۋاللار بولسۇن، داۋاملىق ئاللاغا ئىبادەت قىلىش، داۋاملىق ئاللاغا ئاچچىقىنى كەلتۈرىدىغان ئىشنى ئۆزىنىچۇ ھەزەر ئەيلەش، مانا مۇشۇنىڭغىچۇ قىلىتتى بۇلار. مانا مۇنداق نېمىلەر بۇلار؟ كاتتىچۇ كىشىلەر. مانا مۇشۇنداق كاتتا كىشىلەرنى بىزگە پەيغەمبەر ئەۋەتكەن. مانا مۇشۇ ئاللاغا چەكسىز نېمە بولسۇن؟ ھەمدۇ سانالارچۇ بولسۇن دەيدۇ ئەمدى. ئەھۋاللارنىڭ ئۆزگىرىشى ۋە ئەتۋارلارنىڭكى مانا ئۆزگىرىشى دېگەن. ئەينەن ھېلىقى ئەھۋالنىڭ ئۆزگىرىشى. بىردەم ئىسسىق، بىردەم سوغۇق، بىردەم بار، بىردەم يوق. ئەنە، بۇ نېمە بولىدۇ ئەمدى؟ بۇنىڭدىن نېمە قىلىدىغان گەپ. ئەھۋال دېگەن ھالۇنىڭكى جەمئىسى بولغان بولىدۇ ئەمدى. تەۋر دېگەن تەۋر، ئەتۋار دېگەن تەۋرنىڭكى جەمئىسى. ئەمدى شۇنىڭ بىلەن مۇشۇنداق خۇسۇسىيەتكە ئىگە بولغان ئاللاغا نېمىدۇر؟ ئاشۇ ئاللانىڭكى ھەممىسى ما مەۋسۇپ نېمىسى، سۈپەتلىرى. مۇشۇنداق سۈپەتكە مۇتتەسىپ بولغان ئاللاغا ھەمدۇدۇر. مەن مۇنداق ھەمدە ئېيتىمەن. مەن ھەمدە ئېيتىشتا، ئاللانى ماختاشتا، مانا مۇشۇنداق خۇسۇسىيەتكە، مۇشۇنداق ئىشنى بىزگە قىلىپ بەردى، مۇشۇنداق بىر پەيغەمبەر ئېلىپ بەردى، شۇنىڭغا ئاساسەن ئاللاغا رەھمەت ئېيتمىساق بولمايدۇ، شۈكرا دەيدۇ ئەمدى. أحمده أبلغ حمد وأزكاه وأشمله وأنماه. وأشهد أن لا إله إلا الله البر الكريم الرؤوف الرحيم دەيدۇ ئەمدى. يەنە ھەمدە ئېيتىمەن دەيدۇ تېخى. شۇ ئاللاغا، ئاللاغا قانداق ھەمدە ئېيتىمەن؟ ھەمدىنىڭكى ئەڭ يېتەرلىك دەرىجىدىكى بىر ھەمدە ئېيتىمەن. يەنى ھەمدە دېگەن مۇنداق دەپ ئېيتمايمەن. ھەمدىنى ماختاشنى ماختاش دېگەن ۋايىغا يەتكۈزگۈدەك دەرىجىدە بىر ھەمدە ئېيتىمەن. مۇنداق ھەمدە ئېيتىمەن دەيدۇ. ئەمدى بۇ ئادەم ئايەت ئەلھەمدۇلىللا دەپ جۈملە ئىسمى كەلتۈرگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئەھمەدۇ دەۋاتىدۇ. جۈملە ئىسمىيەنى ھەممىمىز بىلىمىز. جۈملە ئىسمىيە داۋام ۋە سۇبۇتنى بىلدۈرىدۇ. مانا بۇ جۈملە ئىسمىيەنىڭ ئۆزى. يەنى ئاللانىڭغا ھەمدە ئېيتىشنىڭكى ئۆزى داۋاملىق. داۋاملىق سابىت، توختاپ قالمايدۇ دېگەن گەپ. ئەمدى جۈملە پېئلىيەنىڭكى شەكلى نېمە؟ جۈملە پېئلىيەنىڭكى ئۆزى ئۇ داۋام ۋە نېمە؟ تەجەددۇت. يەنى ئاللاغا ھەمدە ئېيتىشىم داۋام بولىدۇ. شۇنىڭ بىلەن بىللە ئۇ ھەمدە ئېيتىشنىڭكى شەكلى ھەر خىل بولىدۇ. بىز ئاغزىمىزدا ئېيتىمىز، ئەمەلىيەت قىلىش ئارقىلىق مانا ئاللانى ماختايمىز. نېمە دېسە شۇ بويىچە قىلغانلىقىنى ئۆزى ئاللانى مانا ماختاپ، ئاللانىڭ ئەمرى بويىچە قىلساق، خوش بولغاندىكىن ئاللانى ماختىغان بولىمىز يەنى. مانا ھەر خىلچۇ بولىدۇ. بۇنى كەلتۈرۈشكە سەۋەبچۇ مۇشۇ. ئەمدى بۇ ئىمام نەۋەۋى رەھمەتۇللا ئەلەيھ ئەلھەمدۇ بىلەن ئەھمەدۇنى كەلتۈرۈشنىڭكى بۇ يەردە ئۆلىمالىرىمىز ئەلھەمدۇلىللانىڭكى ھەمدىنى ئاللاغا مەن ماختاشنى ئىپادىلەشتە بۇ بەك كۈچلۈكمۇ؟ ياكى بولمايدۇ ئەھمەدۇ، ئەھمەدۇ دەپ جۈملە پېئلىيەنى كەلتۈرۈش بەك كۈچلۈكمۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدە بۇنىڭدا ئوخشىمايدۇ ئەمدى. ئەمدى ھازىر مەنىۋى نېمىسى قىلساق، كۆپىنچە ئادەملىرىمىز، چۈنكى قۇرئانى كەرىمدىكى باش سۈرىنىڭكى ئۆزى سۈرە پاتىھە ئەلھەمدۇ بىلەن باشلانغان. ئەلھەمدۇ بىلەن باشلانغاندىن كېيىن بۇ ئەلھەمدۇ بىلەن قىلغان ھەمدىنىڭكى ئۆزى ئەڭ نېمە ئۇ؟ ناھايىتى توغرا. يەنى ئۆزى يېتەرلىك ھەمدە شۇ بولغان بولىدۇ. ئاللا مېنى ماختىماقچى بولساڭلار، ھەي بەندىلىرىم، ئەلھەمدۇلىللا دەڭلار دېگەن بولغاندىكىن، بىزگە تەلىم بەرگەندىكىن، مەن مۇشۇنى دېيىش ئارقىلىق بىز ئاللاغا ھەمدە ئېيتساق تازا ئىپادە بەك كۈچلۈك بولغان بولىدۇ دەپ قارايدۇ. ئەمدى ئەھمەدۇھۇ، ماۋۇ يەنە بىر ئاللاغا مۇشۇنداق سۈپەتكە بىنائەن بىر ھەمدە ئېيتىۋاتتىم، مۇشۇنىڭغا بىنائەن ھەمدە بولسۇن. ئانا شۇنداق بولسىمۇ يەنە مەن يەنە قايتا ھەمدە ئېيتىمەن، توختاپ قالما. يەنى يەڭگىل، ئوخشىمىغان، ئوخشىماس شەكىلدە ھەمدە ئېيتىمەن دېگەن گەپ ئەمدى. ئەمدى ئەبلەغە ھەمدىن. يەنى ھەمدىنىڭكى ئەڭ يېتەرلىك. مانا بۇ ھەمدىنىڭكى نېمىسى ئۇ؟ ئەڭ يېتەرلىك بىر شەكىلدىكى بىر ھەمدە بولغان بولىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ھەمدىنى ھەمدە دېگۈدەك يېتەرلىك بىر دەرىجىنىڭكى ئۆزىدە نېمە قىلىدىغان گەپ؟ ھەمدە ئېيتىدىغان گەپ. بۇ يېتەرلىك. بۇ يېتەرلىكنىڭكى ئۆزىدە شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسىدە، لا ئۇھسى سانائەن ئەلەيك كەما ئەسنەيتە ئەلا نەپسىك. سەن ئۆزۈڭنى ئۆزۈڭ ماختىغاندەك مەن ساڭىچۇ ماختاپچۇ بولالمايمەن، سانا ئېيتىپچۇ بولالمايمەن دېگەن. ئىنسانلارنى ئاللانى ماختاشتا كۈچ يەتمەيدۇ. يېتىپ بولالمايدۇ ئاللانىڭكى ماختاش نېمىسىدە. چۈنكى ئاللانىڭكى ياراتقان ھەر بىر مەۋجۇدات يەككە-يەككىنى تۈر ئەمەس. تۈر دېسەممۇ شۇنداق ناھايىتى جىق. مەسىلەن، ھازىر يەر شارىنىڭكى ئۈستىدە، مانا مەۋجۇدات ئالىمىنىڭ ئۆزىدە دەيدۇ ھازىر. مەسىلەن، ھايۋاناتلارنىڭكى نېمە قىلساق، دېڭىز، مۇشۇ قۇرۇقلۇق بولۇپ، شۇ ھايۋاناتنىڭ تۈرىسى 15، 16، 17 مىليون ئەتراپىدا ئىكمىش. مەسىلەن، ئۆسۈملۈكمۇ 300-400 مىڭكەن تۈرى. ئاشۇنداق جىق ئىكەن. ئەمدى بۇنىڭكى ھەر بىرسىنى ئالساق، ئۇ چاغدا يېزىپ توختاتقىلى بولمايدۇ. مانا ھەممىنى بىرىنى ئويلىساق، ھەر خىل، ھەر بىر تۈردىن، ھەر بىر جۈزئىيدىن بىز ئۇنى ئالاھىدە تەتقىق قىلىپ، تەكشۈرۈپ، ئەسلى ئۇ كاپىر قىلىپ قويماي، ئەسلى بىزنىڭ ئىشىمىزدى. مۇشۇنداق مانا تەكشۈرۈش ئارقىلىق، مۇشۇنداق ئوقۇش ئارقىلىق، ئەسلى بۇ پەننىڭكى ئۆزىنى بىز قىلىشىمىز كېرەكتى. بىزنىڭ قولىمىز چىقەتتى. بىز ئەمدى جاھىلىيەت ھەر خىل سەۋەبنىڭ سەۋەبىدىن ئاشۇنداق بولغاندىن كېيىن، شۇڭا بۇ كاپىرلار قىلىۋاتىدۇ بۇنى. ئۇنى كۆزىمىز بىلەن كۆرىدىغان ئاشۇ ماددىلارنىڭ ئۆزى بىز مۇشۇنداقلا كۆردۇق. ئەمما بۇنى تەتقىق قىلىش ئارقىلىق بۇ ماددىنىڭ ئۆزى. مانا بىز مەسىلەن قولىمىزدا ئۇنىڭدا ئەڭ كىچىك بولغان نەرسە ئۇنى تەتقىق قىلدى، ھۈجەيرە دېدى، مولېكۇل دېدى، زەررە دېدى، ئاتوم دېدى، ئۇنى پلۇتون، نېپتۇن دېدى، ھەر خىل نەرسە تەركىب تاپىدىغانلىقىنى ئىچىدە پارچىلىنىپ، بۇنىڭكى ھەممىسى ھەرىكەت قىلىدىغانلىقىنى مۇشۇنداق دەپ چىقتى. مۇشۇنى تېپىپ چىقىپ، مۇشۇنى قىلساق، مەن مۇشۇنى قىلىۋاتقان ئاللا دەپ مۇشۇنداق قىلساق، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە تەپەككۇر قىلىش، ئىزدىنىش ۋە ئۇنى تەتقىق قىلىش ئارقىلىق بىزنىڭ ئىمانىمىز تېخىمۇ كۈچلىنەتتى. شۇڭا قۇرئانى كەرىمنىڭكى مۇشۇ كۆپ يەرنىڭكى ئۆزىدە مۇشۇ تەپەككۇر قىلىش، ئاسمان، زېمىن ۋە ئۇنىڭدىن باشقا مەخلۇقاتلارنىڭ ئۆزىگە دىققەت قىلىش ۋە ئەقىلنى يۈرگۈزۈش، پىكىر يۈرگۈزۈشنى نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. مانا بۇنى قىلىش ئارقىلىق ئىمان رەسمىي كۈچلىنىدۇ. ئەسلى بىز قىلىشىمىز كېرەكتى. بىزچۇ؟ كاپىرلار دەپ بەرسە، ئاپىرىپ، پالان كاپىر مۇنداق دەپتىكەن، ئۇ مۇنداق دەپتىكەن ئەمەسمۇ، ئۇ ئۇنداق دەپتىكەن، شۇ دەيمىز. ئەسلى بىز قىلىشىمىز كېرەك. ئەللە قۇرئان بىزنى بۇيرۇغانتى. مانا مۇشۇنى ئويلىساق بىز ئەمدى ئۇ ئاللاغا بىزچۇ تەپسىلىي، ئۇ ھەرگىز بولمايدۇ، ھەم ئىجمالىي شەكىلدىمۇ تېخى 17 مىليون، ئون نەچچە مىليون، نەچچە يۈز مىڭ دېگەن ئۇ ھېلىقى، ئۆسۈملۈك ۋە ئۇنىڭ بار جانلىق، ھاياتلىق جانلىقلارنىڭ ئۆزىنىڭ تۈرىنى ئىسمىنى ئۇقمايمىز ئەمدى. ئۇنىمۇ ئارىپ بولالمايمىز. شۇ ئىشنى قىلغان مۇتەخەسسىس بىلىدۇ ئەمدى. يەنى بەك بىلىپ كەتسە، بىز ئۇنى بىلىپ بولالمايمىز. ئۇ ئىجمالىي شەكىلدە بىلمىگەندىكى تەپسىلىي شەكىلدە تېخىمۇ بىلىپ بولالمايمىز. مەن مۇشۇنداق دەرىجىدە قىلىمەن، ھەمدە ئېيتىمەن. يەنە شۇ ھەمدىنىڭكى ئەڭ نېمىسىنى، ئوبدىنىنى، ئەڭ ئاممىسىنى. يەنى ئوبدان دېگەن، ئەزكا دېگەن، زەكىي دېگەن، پاكىز، ناھايىتى ئوبدان دېگەن گەپ بولىدۇ، ياخشى دېگەن مەنىدە. ھەمدىنىڭ ئۆزى ياخشى يامان بولامدۇ؟ ياق، ھاجى بولىدۇ. داڭلاشمۇ ئوبدان، داڭلاشمۇ مۇنداقراق بولىدۇ. ئەمما تېخىمۇ ئوبدان بولىدۇ. ئىسىم تەپزىل بۇ. ئانداق بولغاندىكىن شۇ ھەمدىنىڭكى ئەڭ ئوبدىنىنى، ئەڭ نېمىسىنى، شۇ ئومۇمىسىنى. ئومۇمىي بىر شەكىلدە ھەمدە ئېيتىمەن. يەنى تەپسىلىي بولمايدۇ يەنى. ۋە شۇنىڭدەك شۇ نېمىنىڭكى، ئاش ھەمدىنىڭكى ئەڭ جىق شەكىلدىچۇ ھەمدە ئېيتىمەن. ئەمما توختىمايدىغان، ئارقىدا كېلىپ تۇرغان، ئۆسۈپ تۇرىدىغان، بىر نەرسە ئارقىدىن ئاپتوماتىك ئالىپ تۇرىدىغان مۇشۇنداق ھەمدىنىچۇ ئاللاغىچۇ ئېيتىمەن. مۇشۇنداق داڭلايمەن ئاللانى دەيدۇ ئەمدى. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېگەن؟ شۇڭا دۇئالىرىدا ناھايىتى جىق، ئاشۇ دۇئالىرىنى ئاڭلىساق، لا ئۇھسى ئەلەيكە سانائەن كەما سەنەيتە ئەلا نەپسىك، ئەسنەيتە ئەلا نەپسىك دېگەن نېمە بار؟ ھەدىس بار مۇشۇ مەزمۇندا جىق. مەن ئۆزلىرىنى ئۆزى داڭلىغاندەك، مەن شۇ، ئۇ ماختاشنىڭ ئۆزىمۇ يېتىپ ساناپ بولالمايمەن دېگەن. ئىنسان تاقىتى يەتمەيدۇ ئەسلىدە. ئەشمەل دېگەن ئومۇمىي دېگەن گەپ، ئەنما دېگەن كۆپ، يەنى زىيادە ئارقا-ئارقىدىن كېلىپ تۇر دېگەن گەپ. ۋە گۇۋاھلىق بېرىمەن، شۇنىڭغىكى جەزمەن ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھنىڭكى يوق ئىكەنلىكىگە مەن گۇۋاھلىق بېرىمەن دەيدۇ. ئەمدى شاھادەت دېگەن نېمە؟ نەچچە قاتار ئوقۇلدى. شاھادەت دېگەن بىر ئادەمنىڭ كۆزى بىلەن كۆرۈپ، ئاشۇ ئەمەلىيەتتە مۇشۇنداق كۆرۈپ، ئۇنى ئۇقۇپ ئىشەنگەنلىكنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ شاھادەت دەيدۇ. يەنى ئاللا تائالانىڭكى مۇشۇ بار، بىر، مەۋجۇت ئىكەنلىكىنى مەن كۆزۈم بىلەن كۆرگەندەك، مەن كۆرۈپ ئىككىنچى بىر ئادەمگە شاھىت بولىدىغۇ، كۆرمەي تۇرۇپ ئۇققاننىڭ شاھىت بولمايدۇ. شاھىت ۋە گۇۋاھ بەر دېگەن، سەن ئانى كۆردۈم، ئۇقتۇم، بىلدىم، تۆپىدە بارتىم دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن، ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھنىڭ يوق ئىكەنلىكى مەن كۆزۈم بىلەن كۆرۈپ، ئەمەلىيەتتە رەسمىي ئىشىنىپ، مۇشۇنداق گۇۋاھلىق بېرىمەن دېگەن گەپ. ئەسلى ئىمانىمىز، ئىمان دېگەن مۇشۇنداق بولىدۇ. ئاغزىمىز ئەشھەدۇ ئەللا دەپ قويۇش ئەمەس، رەسمىي مۇشۇنداق. بۇ نېمە بولىدۇ؟ بۇ نېمە بىلەن؟ ئۇ ئويلىنىش، تەپەككۇر قىلىش، ئىزدىنىش بىلەن بولىدۇ. مۇشۇنداق، تەپەككۇر قىلىش بىلەن بولىدىغان گەپ. مۇشۇنداق قىلساق، ئاندىن كېيىن مۇشۇ قۇرئان، ھەدىسنىڭكى ۋە ئۇنىڭ مەخلۇقاتلارنى ھەممىنى ئويلىساق، ئۇ چاغدا جەزمەن ئاللا باركەن دېگەن ھالەتكە كېلىپ كېتىپ، شۇنى نېمە دەيدىغان گەپ؟ ھەي رەببىم، رەببەنا ما خەلەقتە ھازا باتىلە. ئى ئاللا، مۇشۇ مەۋجۇدات بىكار ياراتمىدىڭ. ھەممىسى بىر ھېكمىتى بار، دەپ كېتىدىغان گەپ. كى ئۇ ئاللا نېمە ئىدى؟ يەنى ئەل-بەر، ئەل-كەرىم. ئۇ ئاللا مانا ياخشى ئىدى. يەنى ئىنئام قىلغۇچى ئىدى. بىر دەيدۇ، ھەم ياخشى دېگەن گەپ بەرمە دەپ كېلىدۇ، بۇر دەپ كەلسە بۇغداي دېگەن مەنىدە بولىدۇ. ئەمدى بەر دېگەن بار مەنىدە. ئۇ ئاللا شۇنداق بىر ئاللاكى، ئۇ ياخشى ئاللا دېگەن گەپ، ياخشى دېگەن بىلەن. يەنى ياخشىنىڭ نېمىسى نېمە؟ ياخشىنىڭ يەنى ئۇ ئاللانىڭ ئۆزى داۋاملىق مەخلۇقاتلارغا مانا ئىنئام قىلىپ تۇرىدۇ. ياخشىلىق قىلىپ تۇرىدۇ، ئۆزىنىڭكى رەھمىتى ۋە لۇتپى بىلەن. بۇ نېمە بولىدۇ؟ بەر بولىدۇ. يەنى ئۇ ئاللانىڭ ئۆزى نېمە؟ ناھايىتى ئېسىل ئاللا. ئېسىل ئاللاكى، ئۇ ئاللانىڭكى زاتى ۋە سىپاتى پاكىز. پاكىز. ئۇنداق ئۇ ھېلىقى كەمتۈك، ئۇنداق ناچار ياكى ئۇ نۇقسان، ئۇنداق بىر ئاجىزلىق نەرسىچۇ ئەمەس. ئەگەر ئۇ نەرسە بولسا، ئۇنى ئېسىل دېگىلى بولامدا؟ ئېسىل دېگىلى بولمايدۇ. يەنى بۇ زاتنىڭكى ئۆزى ھەم ئۆزى مۇقەددەس، ھەم سۈپەتلىرى، ھەم ئۆزىچۇ مۇقەددەس. كەرىم دېگەن شۇ ئېسىل دېگەن گەپ. مانا ئۇ ئاللاكى ئۇ نېمە ئىدى؟ رەئۇپ ئىدى. ھەم رەھىم ئىدى. مانا رەئۇپ دېگەن ناھايىتى بەك مېھرىبان، رەھىمدىن سەل يۇقىرىراق. يەنى ناھايىتى بەك مېھرىبانكى، مانا ما دۇنيانىڭكى ئۆزىدە رەئۇپ بولغانلىقى ئۈچۈن كاپىرلار، مانا بۇ مۇسۇلمان ھەر قانداق ئاشۇنداق قارشى چىقىۋاتقان ئاتېئىست، دىنسىزلارنىڭ ئۆزى مانا ئايرىماستىن نېمە قىلىدۇ ئاللا تائالا؟ ئۇلىغا دا ئەنە ئاش نېمەت، ئاشۇنداق ھۇزۇر، ھالاۋەت، ئاشۇنداق تۇرمۇشنى بېرىۋاتىدۇ. تېخىمۇ مۇسۇلمانلار دېگەن كىشىلەردىن بەك ئوبدان شۇ تۇرمۇشنى ياشاۋاتىدۇ-دە ئەمدى ئۇلار. مۇشۇنداقچۇ ياشىتىۋاتىدۇ. ئەگەر ھەر قانداق بىر ئادەمنىڭكى ئۆزى ئويلاپ باقايلى. ئاشۇنداق بىر نەرسە بېرىپ تۇرغۇن، ئەگەر بىزنىڭ بىر بالىمىز يا قۇللىرىمىز يا خىزمەتچىمىز بولسا، ئاشۇ خىزمىتى بىزنىڭ گېپىمىزنى ئۇنىماي، ئىككى ئېغىزنى ئادىيىپ قويسا، ئۇنى چىقىرىۋاتىمىز، ھېچ نەرسە بەرمەيمىز. ئاللا ئۇنداق قىلمايدۇ، مانداق رەئۇپ زات ئۇ. يەنى ئۇ ئاللا نېمىدۇر؟ رەھىمدۇر. مانا ئۇ ئاللانىڭكى ئۆزى رەھىمدۇركى، بەك، رەھىم دېگەن گەپ نېمە؟ قەلبى سۇنغان، يەنى قەلبى بەك يۇمشاق دېگەن گەپ. بۇ يەردە قەلبىنىڭ يۇمشاقلىقى ئۆزىدىن، بۇنى ئىرادە قىلماي، بۇنىڭكى تەسىرى بار. ئۇنىڭكى غايىسى بار، ئۇ نېمە؟ بىر ئادەم دىلى يۇمشاق بولسا نېمە بولىدۇ؟ ئۇنىڭغا ياردەم قىلىدۇ. ئىنئام قىلىدۇ، بىر نەرسە ياردەم قىلىدۇ. يەنى ئاللا تائالا مانا شۇنداق بەك مېھرىبان دېگىنىمىز شۇ. بەك مېھرىبان. شۇ بەندىنىڭ ئۆزى ۋايجان دەپ بولغۇچە ئاخىرى ئۇنىڭغا يوقىتىدىغان مۇشۇنداق سەۋەب ئەسۋابلارنى قىلىش ئارقىلىق ئۇلارغا نېمە قىلىدۇ؟ ئاللا مېھرىبانلىقچۇ قىلىدۇ. ۋە گۇۋاھلىق بېرىمەن، شۇنىكى جەزمەن بىزنىڭكى سەييىدىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بۇنىڭغا گۇۋاھلىق بېرىمىز. يەنى بىز مۇئمىن مۇسۇلمان بولساق، ئاللانىڭ بار بىر ئىكەنلىكى، مەۋجۇت ئىكەنلىكى مۇشۇنداق گۇۋاھلىق بېرىشىمىز كېرەك. مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر ئىكەن، مۇشۇنداقچۇ گۇۋاھلىق بېرىشىمىز كېرەك. پەيغەمبەركەن دەپ ئۇ بولمايدۇ. مانا مەن شۇنىڭغا گۇۋاھلىق بېرىمەنكى، بىزنىڭ سەييىدىمىز. يەنى سەييىد دېگەن نېمە؟ ئەڭ كاتتىمىز، ئەڭ ئۇلۇغىمىز. ئۇ كى ئۇ نېمە ئىدى؟ مۇھەممەد ئەلەيھىسسالام ئىدى. يەنى مۇھەممەد دېگەن كىم ئۇ؟ بۇ ئەتىپ بايان. بىزنىڭكى سەييىدىمىز بولغان مۇھەممەد ئەلەيھىسسالام نېمە ئىكەنلىكىگە گۇۋاھلىق بېرىمەن؟ ئاللانىڭكى بەندىسى ئىكەنلىكىگە. بۇ بەك مۇھىم. مانا خىرىستىيانلار بىلەن، يەھۇدىي بىلەن مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىغا كەلگەن ۋاقتىمىزدا پەيغەمبەرلەرگە ئىمان ئېيتىشتا مۇشۇ يەردە ئايرىلىدۇ. مانا ناسارالار ئىسا ئەلەيھىسسالام نېمە دەيدۇ؟ ئاللا بەندە ئەمەس، ئۇ نورمال ئادەم بەندە ئەمەس، ئۇ ئاللانىڭ ئوغلى ياكى ئاللا دەيدۇ ئەمدى. پەيغەمبەر دەپ يۈرۈپ، ھەم يا ئاللا ئوغلى دەيدۇ ياكى ئاللانىڭ ئۆزى دەيدۇ ئاڭا. بىز ئۇنداق دېمەيمىز. بىز نېمە دەيمىز؟ مۇھەممەد ئەلەيھىسسالام ناھايىتى كاتتا زات، پەيغەمبەر. شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئادەم بىرىنچى بولۇپ بەندە، ئۆزىمىزگە ئوخشاش، مەن نورمال، ئاللانىڭ قۇلى ئۇ. قۇلى. ۋە ئاللانىڭكى ئەلچىسى. بەندە مۇھىم، يەنى بۇنى ئېتىراپ قىلىپ، بۇنى چۈشىنىش. چۈنكى مۇھەممەد ئەلەيھىسسالام ھەممىمىز ئۇقىمىز. مانا 40 ياش كىرگەندىن كېيىن مۇسۇلمان بولدى، ئۇنىڭ ئالدى تىجارەت قىلدى، خەقنىڭكى مېلىنى باقتى، ۋە ھاكازا قىلدى، توي قىلدى، توي قىلىپ بالىۋار قىلدى، بۇ ئىنساننىڭ خۇسۇسىيىتى. پەيغەمبەر ئىنسان بولىدۇ. ئىنساننىڭ ئىچىدىن چىققان بولىدۇ. بۇ ھەرگىز يەھۇدىي، ناسارالار ۋە باشقىلارنىڭ دېگىنىدەك يا بالىسى، يا ئۇ دۇنيادا كەلگەن بىر ئادەمچۇ بىر ئىشچۇ بولمايدۇ. بۇ بەك مۇھىم، بۇنى ئېنىق بىلىشىمىز كېرەك. ۋە مەن شۇ ئاللانىڭكى ئەلچىسى ئىكەنلىكىنى نېمە قىلىمەن؟ گۇۋاھلىق بېرىمەن. رەسمىي بۇنى ئەلچى ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان نەچچە مىڭ نېمە بار، دەلىللار بار. ئۇنىڭكى قىيامەتكە تۈگىمەيدىغان دەلىلنىڭكى بىرسى نېمە؟ قۇرئانى كەرىم. ۋە يەنە مۇھەممەد ئەلەيھىسسالامنى شۇ ئاللانىڭكى دوستى، ھەبىب، يەنى ئاللا ئۇ ئادەمنى نېمە قىلىدىغان؟ ياخشى كۆرىدىغان. يۇھىببۇھۇم ۋە يۇھىببۇنەھۇ دېگەن ئايەتكە ئاساسەن، مانا ئاللانىڭكى ئەڭ بەك ياخشى كۆرىدىغان كىشىسى دېگەنلىكىنى نېمە قىلىمەن؟ گۇۋاھلىق بېرىمەن. مانا ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالام بەك سۆيىدىغانلىقىنىڭ بىر قانچە نېمىلىرى بار، دەلىللىرى بار. مەن مۇنداق گۇۋاھلىق بېرىمەن. ۋە يەنە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا ئاللانىڭكى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئاللانىڭكى خەلىلى ئىكەنلىكى. ئاللانىڭ سىرداش دوستى دەيدۇ، ھەبىبنىڭ ئەڭ يۇقىرى نېمە؟ خەلىل. يەنى خىللەت دېگەن گەپ، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ھېچقانداق بىر نەرسە قالماي، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا بىر نەرسە كىرىۋالماي، ئىككى دوست ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا، بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى دوستلۇققا ھېچقانداق بىر نەرسە ئارىلىشىۋالماي، بىر-بىرسىگە خىللەت كىرىشىپ كەتتى دەيدۇ، خىلال دېگەن. دوستنىڭ ئۆزى بارنىڭ قەلبى ئاڭلىغا مۇشۇنداق كىرىپ كەتتى دېگەن گەپ. بۇ ئەڭ يۇقىرى. ئانداق بولغاندىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللا تائالانىڭكى ئەڭ نېمە ئۇ؟ سىرداش نېمىسى ئۇ؟ دوستى. مانا بۇ توغرىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى بار؟ ھەدىسى بار. مەن بۇنداق ئىكەنلىكى مەن نېمە قىلىمەن؟ ئۇنىڭ ئۈچۈن گۇۋاھلىق بېرىمەن. ئەمدى بۇنىڭدا بۇنىڭدا مۇئتەزىلە ۋە ئۇنىڭدا باشقا ئازغۇن پىرقىلار بار، بۇنداق دېگىلى ئۇنىمايدۇ. ھا، بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ ئاللا دېگەن دوستلۇق، ياخشى كۆرۈش ۋە سىرداش دوست بولۇش ئىكەن، ئۇ مەخلۇقاتنىڭكى ئىشى ئۇ. مەخلۇقاتنىڭ ئىشى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەخلۇقاتنىڭ ئىشىنى ئاپىرىپ ئاللاغا سابىت قىلىپ قويساق، ئاللا دېگەن نېمە بولىدۇ؟ مەخلۇقات ھادىسە دېگەن گەپ بولىدۇ. بۇ توغرا بولمايدۇ، دېۋالىدۇ. بىز ئۇنداقچۇ دېمەيمىز. بۇ قۇرئانى كەرىم، ھەدىس، رەسۇلۇللا ھەدىسىچۇ بۇ بار. بۇنداق دەپ بەكەتكەندىن كېيىن، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەم ئۆزى شۇنداق دېدى. ھەم ئاللا تائالا قۇرئانى كەرىمدە يۇھىببۇنەھۇ، يۇھىببۇھۇم ۋە يۇھىببۇنەھۇ دېگەن نېمە بار؟ ئايەت بار. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەلىل مەسىلىنىڭ ئۆزىدىمۇ ھەم نېمىسى بار؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەم مانا ھەدىسلەر چوپ بار. ئەمدى بۇ يەردە ياخشى كۆرۈشنىڭ ئۆزى قەلبىدە ياخشى بولىدۇ. ئەمما بۇنىڭدا بىز ھېلىقى ئىنساننىڭ قەلبىگە چۈشىدىغان ھېلىقى ھېسسىياتلار مۇنداق نېمە ئەمەس. بۇنىڭكى غايىسى بولغان بىر ئادەم بىر ئادەم ياخشى كۆرۈپ كەتسە بولىدۇ. پۈتۈن نەرسىنى ئىنئام قىلىپ، ئۇنىڭغا نېمە شۇنداق قىلىپ بېرىدىغان گەپ. يەنى ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالام شۇنداقچۇ قىلىپ بەردى دەپ ئاشۇنچە ئىرادە قىلىمىز. يەنى مۇھەممەد ئەلەيھىسسالام نېمە ئىدى؟ مۇھەممەد ئەلەيھىسسالام شۇنداق بىر ئادەم ئىدىكى، يەنى ئەل ھادى دېگەن خەلىلنىڭ نېمىسى ئۇ؟ سۈپىتى ياكى ئەبدۇنىڭكى. مۇھەممەد ئەلەيھىسسالام نېمە؟ بىزنىڭ سەييىدىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭكى بەندىسىدۇر، ئەلچىسىدۇر، نېمىسىدۇر، سۆيگەن ئادىمىدۇر ۋە خەلىلىدۇر. ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالام شۇنداق بىر ئادەمدۇركى، نېمە قىلغۇچىدۇر؟ ھىدايەت قىلغۇچىدۇر پۈتۈن ئىنسانىيەتنى توغرا نېمە؟ يولغا. توغرا يولغا نېمە قىلدى؟ ھىدايەت قىلدى. بۇ يەردە ھەم ھىدايەت ئىككى خىل. بىرسى ئەل ھادىنىڭكى ئارقىسى ئىلا كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۇ چاغدا ھىدايەت قىلدى دەيمىز، ھىدايەت كۆرسىتىپ بەردى دەپ مەنە ئېيتىمىز. ئەمدى لى كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۇ چاغدا بىۋاسىتە ئانى ئاپىرىپ كۆرسەتتى. مۇنداق بولىدۇ. بىر ئادەمنىڭ يولغا، بىر ئادەم ئېزىپ كەتكەن بولسا، بۇ يەرگە كۆرسىتىپ قويۇش ئۈچۈن، مانا ما يولدا مۇنداق بارسىلا، مانا ما يولنىڭ ئۆزىدە ئاشەگە باردىلا دېگەن بىر باشلاپ قويۇش. يەنە بىرسى، ئۇ ئادەم ئۆزى قولى تۇتۇپ ئاپىرىپ، ئاشۇ ئەينەن كۆرسىتىپ، مانا مۇشۇ دەپ قويدى، ئۇ مانا بۇ ھىدايەتچۇ باشلاپ قويۇش. يەنى مۇھەممەد ئەلەيھىسسالام پۈتۈن ئىنسانىيەتكە مانا ھەقىقەت ۋە توغرىنىڭ ئۆزىنى ئەمەلىيەتتە ھەممىنى بولغان ئۇنى كۆرسىتىپ قويدى. مانا كۆرسىتىپ، مانا قۇرئاننى مانا تەشۋىق قىلىپ، مانا يەتكۈزدى. ئۇنىڭدىن باشقا ئۆزىنىڭكى مانا سۈننەت ۋە ھەدىسلەر ئارقىلىق ۋە قىلغان ئىشلار ئارقىلىق قۇرئانى كەرىمنىڭكى ئومۇمىي مەزمۇنى مۇشۇ دەپ ئەمەلىي ئىسپات ئارقىلىق بۇنى شۇ بەكىتىپ شۇ قويدى. مانا بەكىتىپ قويۇپ، مۇشۇ ئارقىلىق بىر ئادەمنى ماڭسا، قۇرئان ھەدىستىن مۇجەسسەملەشكەن ئىسلام دىنىمىزغا، مانا بۇ نېمە بولدى؟ توغرا يولغا ماڭغان بولدى. بۇنى كۆرسىتىپ قويدى. ھېچقانداق بىر ئادەمنىڭكى، ھازىر كاپىرلارنىڭكى، مەيلى يەھۇدىي، ناسارالار ياكى باشقا كاپىر بولسۇن، مەن ئۇقماپتىمەن دەيدىغانغا ئۇ دۇنيادا ئۆزرىچۇ يوق. يەنە ئۇ زاتنىڭكى ئۆزى، ئەمدى مۇستەقىم يولغا باشلىدى دېگەن ناھايىتى مېھرىبانلىق بىلەن، ناھايىتى ئىلمىي مۇنداق بىر شەكىلدە باشلىدى دېگەن گەپ. يەنە ئۇ زاتنىڭ ئۆزى قىچىغۇچى ئىدى ئۇ پۈتۈن ئىنسانىيەتنى نېمىگە؟ دىنىي قەۋمگە. بىر دىننىڭكى توغرا، ئادىل، مانا ھەق بولغان بىر دىنغا. ئۇنداق يەھۇدىي ناسارالارنىڭكىدىن خاتا ئۆزگەرتىلگەن، كاج كەتكەن، ئۇيغا قىڭغىيىپ كەتكەن ئۇنداق دىنچۇ ئەمەس. مانا مۇشۇ دىنغا مۇھەممەد ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ دەۋەت قىلغان. دەۋەت قىلىپ نېمە قىلدى ئۇنى؟ ھەممىنى قىچىدى. ھەي، ماڭا كېلىڭلار. ئاللا ماڭا ئىسلام دىنى ماڭا ئەۋەتتى، ماڭا چۈشۈردى. ئاندا ئۇنى ھەممىڭ ئىسلام دىنىغا كىرىڭلار، بۇ ھەقىقەت، بۇ توغرا. مۇشۇنداق كىرسەڭ توغرا يولدا شۇ بولغان بولساڭ، توغرا چۈشەن، توغرا پىكىر، توغرا ئىدېئولوگىيە، توغرا سىستېم، توغرا نىزامنىڭ ئىچىدە بولىسىلەر. دۇنيا ۋە ئاخىرەتتە مانا پايدا ئالىسىلەر دەپ نېمە قىلدى؟ دەۋەت قىلىپ ئۇقتۇردى. ھازىرغا قەدەر ئۇقتۇرۇۋاتىدۇ. قۇرئانى كەرىم ئوقۇلدى، ھەدىس ئوقۇلۇۋاتىدۇ، ئۇقتۇرۇۋاتىدۇ دېگەن گەپ ئەمدى. سالاۋاتۇللاھى ۋە سالامۇ ئەلەيھى ۋە ئەلا سائىرى نەبىيين ۋە ئالى كۇللىن ۋە سائىرى سالىھىن. مانا ئاللانىڭكى مانا دۇئالىرى، سالاۋاتلىرى، ئاللانىڭكى رەھمەت، ئاللانىڭكى رەھمەتلىرى ۋە ئاللانىڭكى سالامى مۇھەممەد ئەلەيھىسسالامغا بولسۇن. ۋە قالغان پەيغەمبەرلەرگىچۇ بولسۇن. ۋە ھەر بىرىنىڭكى بالىۋاقىغا بولسۇن. ۋە ئالى كۇللىن دېگەن، ۋە ئالى كۇللىھىم دېگەن گەپ. بۇ يەردە مۇزاپ ئىلەيھ مەھزۇپ. يەنى، ۋە شۇ پەيغەمبەرلەرنىڭكى ھەر بىرىنىڭكى بالىۋاقىلىرىغىچۇ بولسۇن. ئايالى، بالىۋاقىلىرى مۇسۇلمان بولسا، ھەممىسىگە بولسۇن. ۋە يەنە ئەسلى بۇ ھېلىقى سىراتى مۇستەقىم بىلەن دىن قەۋم ئىككىسى بىر گەپ. ئەمدى بۇ يەردە ھادى بىلەن دائىنىڭكى ئىككىسىگە ئوتتۇرىدا، ھادى دېگەن، يەنى مېھرىبانلىقنىڭ مانا باشلاپ قالغانلىقىنى ئۇقتۇرغان ئۆزى ھادى بولىدۇ. دائى دېگەنچۇ ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. مەيلى چىرايلىق ئۇقتۇرسۇن، مەيلى قانداق بىر قولىنى ئاپىرىپ ياكى مەجبۇر مۇنداق بىر چاقىرىپ ئۇقتۇرسۇن، بۇنى ھەممىنى ئۆز ئىچىگە ئالغاندىكىن بۇ دەۋەت ئام بولغان بولىدۇ. ئەمدى بۇ يەردە قەۋىم. قەۋىم ئەسلى قامە يەقۇمۇدىن چىققان بىر ئىسىم تەپزىل. قامە يەقۇمۇ دېگەن تۇردى دېگەن گەپ. بىر مەۋجۇت. بىر نەرسە تۇرسا، ئۆرە تۇرسا، ئۇ رەسمىي ئۇ نەرسىنىڭ پۈتۈن شەرتلىرى ھەممىسى تېپىلغاندىن كېيىن، ئاندىن ۋۇجۇد چىقىپ ئۆرە تۇرالايدۇ. ئەمما دىن دېگەن، ھەقىقىي دىن دېگەن شۇ مۇشۇ ئەمدى. قەۋىم دېگەن شۇ دىننىڭكى ھەقىقىي دىن بولۇپ، ئۇ دىن دېگۈدەك دىنچۇ ئىدى دېگەن گەپ ئەمدى. ئەمدى سائىر دېگەن بەقىيەت دېگەن مەنىدە قېلىپ قالغىنى دېگەن گەپ. نەبىييىن دېگەن، نەبىييىن دېگەن نېمە ئۇ؟ نەبىييۇننىڭكى جەمئىسى ئەنبىيا ۋە نەبىييىن كېلىدۇ. نەبىي بىلەن رەسۇلنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرا پەرقى نېمە؟ رەسۇللار ئىككىسىنىڭكى ئوتتۇرا پەرق ئومۇم، خۇسۇس، مۇتلەق. يەنى نەبىي دېگەن ئام، رەسۇل دېگەن نېمە؟ خاس. نەبىي دېگەن، يەنى خەۋەر ئېلىپ كەلگۈچى ئاللا تائالا تەرەپتىن دېگەن گەپ. نەبىي دېگەن گەپنىڭكى ئۆزى ئاللا تائالا تەرەپتىن ئايرىم بىر شەرىئەت بىلەن، بىر كىتاب بىلەن كەلگەن بولسۇن ياكى ئۇ كەلمەي ئىلگەركى پەيغەمبەرنىڭ شەرىئىتىگە ئەگىشىپ، ئاللا تائالا تەرەپتىن مانا ۋەھىي كەلگەنلىكىنى بىزگە ئۇقتۇرغان بولسا، بۇ نەبىي بولىدۇ. رەسۇل دېگەن بۇ پەقەت ئاللا تائالا تەرەپتىن مانا كىتاب چۈشۈرۈلگەن ئاشۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇنى رەسۇل دەيمىز. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ ھېلىقى ئاۋۇ كىتاب چۈشمىگەن، ئەمما ئىلگەركى پەيغەمبەرنىڭ كىتابىغا ئەگىشىپ تۇرۇپ، ئۇنىڭكى شۇ بويىچە ئاللادىن ۋەھىي كېلىپ، مانا ئاشۇنداق، مۇنداق قىل، ئانداق قىل دېگەن بولسا، ئۇ چاغدىكى ئۆزىدە بۇ نېمە بولدى؟ رەسۇل بولدى. ئۇنى نېمە دېمەيدىغان بولدۇق؟ نەبىي دېمەيدىغان بولدۇق. نەبىي دېگەن، ئۇنى رەسۇل دېمەيدىغان بولدۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نەبىي ئام، رەسۇل نېمە بولدى؟ ئەنە مۇتلەق خاسچۇ بولغان بولدى. ۋە ئالى دېگەن ئەسلى ئەيلۇن دېگەن گەپ. ئەيلۇن دېگەن گەپنىڭكى ئۆزىدىن ئالە يەئۇلۇ قايتتى دېگەن گەپ. يەنى بەلۋاغىسىنىڭ ئۆزى ئۇ ئادەمگە نېمە قىلىدۇ؟ ئۇ يەر چاغنىڭ ئۆزىدە مانا قايتىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئەسلى ئالىنىڭ ئەسلى ئەھلۇن دەيدۇ، چۈنكى ئالىنىڭ تەسغىر ئۇھەيلۇن دەپ تەسغىر قىلىنىدىكەن. بۇنىڭغا قاراپ بۇ. كۇللۇن دېگەن كۇللىھىم. يەنى مۇزاپ مەھزۇف، مۇزاپۇن ئىلەيھ. مەھزۇف قىل ئۇنى تەنۋىن. تەنۋىننىڭ ئۆزى، تەنۋىن نېمە ئۇ؟ تەنۋىن ئىۋەز. مۇزاپۇن ئىلەيھىدىن تېگىشتۈرۈپ كەلگەن نېمە ئۇ؟ تەنۋىن دەيمىز. ئەمدى ۋە سائىرى سالىھىن. ۋەينا قېلىپ قالغان ياخشى كىشىلەرگىچۇ بولسۇن. ياخشى كىشىلەر دېگەن نېمە؟ ياخشى كىشىلەر دېگەن ئاللانىڭكى بۇيرۇغان، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ بۇيرۇغان، توسقان ئىشلىرىنىڭكى ھەممىنى قىلغان ئادەمنىڭ ئۆزى بۇ نېمە بولىدۇ؟ ياخشى ئادەم بولىدۇ. مەنپەئەتلىك مۇنداق. مانا مۇشۇغىچۇ بولسۇن دەپ، مانا ئىمام نەۋەۋى رەھمەتۇللا ئەلەيھ مانا ھازىر قانداق قىلدى؟ مانا ھازىر بىرىنچىدىن ئاللاغا ھەمد ئېيتتى. ھەر خىل شەكىلدە، ئىككى خىل شەكىلدە. ئۇنىڭدىن كېيىن مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نېمە قىلدى؟ ئۇ زاتقا دۇرۇتچۇ يوللىدى. نېمە ئۈچۈن بۇنداق قىلىدۇ؟ چۈنكى بىزنىڭكى يوق يەردىن مەۋجۇت بولۇپ، مۇشۇ ھالەتكە كېلىپ، پۈتۈن دۇنيادىكى نەرسىنىڭكى ئۆزىنى بىزگىنىڭكى خىزمىتى سېلىپ بېرىشتە كىم قىلدى؟ ئاللا قىلدى. شۇڭا ئاللاغا نېمە ئېيتىشىمىز كېرەك؟ ئاشۇنداق شەكىلدە ھەمد ئېيتىشىمىز كېرەك. بۇ شۈكۈر بولغان بولىدۇ. ئىككىنچىسى، بىزنىڭكى مۇشۇ يەردە مۇسۇلمان بولۇپ، ھەق بىلەن ناھەقنى، پاسكىنا بىلەن پاكىزنى، خاتا بىلەن توغرىنى ۋە ئۇنىڭدىن باشقا زىيان بىلەن پايدىنى، مانا، زىيان بىلەن پايدىنى، بەخت بىلەن بەختسىزلىكنىڭكى ئۆزىنى يولىنى كۆرسىتىپ بەرگەن زات كىم بىلەن بولدى؟ مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن بولدى. ئاندىن بولغاندىن كېيىن بىزنىڭ مۇسۇلمان بولۇشىمىز، مۇشۇنداق ھالەتكە كېلىشىمىزنىڭكى ئۆزى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى سەۋەبى بىلەن چۈشۈپ بولغان. شۇنىڭ ئۇنىڭدىن كېيىنچۇ ساھابىلەر، ئۇنىڭدىن كېيىن تابىئىنلەر. شۇڭا مۇھەممەد ئەلەيھىسسالام ئۇنىڭدىن كېيىن بالىۋاقىلىرى، ئۇنىڭدىن كېيىن كىمگە؟ قالغان كىشىلەرگە دېدۇق. مانا مۇشۇلارغا ئاللانىڭ سالامى بولسۇن دەپ، ئۇلارغا شۇ رەھمەت ئېيتىپ، دۇئا قىلىپ، مۇشۇنداق قىلىمىز. بۇ شۈكرانىسى بولىدۇ. بىزگە مۇشۇنداق مىسلىسىز نېمەتنىڭ بېرىشىنىڭ ئۆزى، نېمەتنىڭ كېلىشىنىڭ ئۆزى مۇھەممەد ئەلەيھىسسالام ۋە ساھابىلەرنىڭكى ۋە ياخشى كىشىلەرنىڭكى سەۋەبىدىن كەلگەن. بۇنى قارىتا ئەمدى ئەقلىي تەرەپتىن بولسا ئۇنى رەھمەت ئېيتماساقچۇ بولمايدۇ. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى بۇ دىنىي كىتابلارنىڭ ئۆزىدە باشتا ئەلھەمدۇ، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت، يا باشتا بىسمىللا دەپ قىلىشنىڭكى سەۋەبىچۇ مانا مۇشۇ. شۇڭا ئاللا، لەئىن شەكەرتۇم لەئەزىدەننەكۇم. ئەگەر ماڭا مۇشۇنداق ھالەتتە ئوقۇپ تۇرۇپ، بەرگەننى ئوقۇپ تۇرۇپ، مۇشۇنداق شۈكۈر قىلسا، مەن زىيادە قىلىپ بېرىمەن دېگەن. شۇڭا بىز ھەر قانداق ئىشنى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، بىسمىللا دەپ، ئۇنى ئەلھەمدۇ دەپ، بولۇپمۇ چوڭ ئىشنى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يوللاپ مۇشۇنداق قىلساق، ئۇ چاغدا ئاللا تائالا بۇ ئىشىمىزنىڭ بەرىكىتىنى ھەم ئوبدان چوڭ قىلىپ بېرىدۇ. بىزگە بۇ نېمە ئۇ؟ بىر تەلىم. ئەمما بەئد. ئەمما يۇقىرىقى ئىشتىن كېيىن. ئەمدى بۇ ئەرەبلەرنىڭ ئادىتى نەچچە قاتار دېيىلدى، ئەمما بەئد دەپ كەلسە، يۇقىرىدىكى گەپ بىلەن بۇنىڭدىكى كېيىنكى گەپنىڭكى بىر پاسىل بولۇپ، تۆۋەنكى گەپنىڭ ئۆزى يۇقىرىقى گەپكە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئايرىم بىر گەپ قىلىمەن ئەمدى. ئا گەپ تۈگىگەندىن كېيىن، ما بىر، يەنە بىر مەزمۇنغا ئۆتىمىز دېگەن گەپ. ئەمدى ئەمما بەئدۇنىڭكى قىسقارتىلمىسى بار. يا بۇ ھىدايە نەھۋىدىمۇ ئوقۇلدىغۇ زادى، باشقا ئەلپىيەلىدىمۇ. ئەمدى يۇقىرىقى ئىش ئاللاغا ھەمد ئېيتىپ بولغاندىن كېيىن، مۇھەممەد ئەلەيھىسسالام دۇرۇت يوللاپ، مۇشۇنداق قىلىپ بولغاندىن كېيىن، ئەمدى ئاساس مەقسەتكە كەلسەك دېگەن گەپ ئەمدى. بۇنى قىسقارتىپ، ئانى چۈشۈرۈپ، ئەس مەھما يەكۇن شەيئەن دېگەن ئاشۇ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئەمما يا نېمىنى چۈشۈردۇق، ئۇنىڭ مانى چۈشۈردۇق، ئۇنىڭ ئورنىغا ئامما، نېمىنى ئەكەلدۇق، ئەممانى ئەكەلدۇق. ئۇنىڭدىن كېيىن ئەس ئەمما بەئد دېگەن، ۋا دېگەن ئايا كەلتى، ئۇنىڭدىن كېيىن ئىككى جۈملە ئەمدى بۇ. ئىككى جۈملە ۋا ئايادا مانى توختاتتۇق، ئۇنىڭدىن پاسىل نېمە بولسا دا مانى ئەكەلدۇق دەيدىغان گەپ. ئەمما بەئد دېگەن، بەئدۇنىڭكى ئۆزى زەرپ. زەرپنىڭ ئۈستىدىكى پەشنىڭكى ئۆزى، ئۇنىڭكى ئاشۇ مۇزاپۇن ئىلەيھىسى نېمە بولىدۇ؟ ئۇ مەھزۇپ بولغاندىن كېيىن، مەھزۇپ بولغان ۋاقىتتا بۇ زەرپ مەبنىي بولىدۇ. ئەمما بەئدە ھازا دېگەن گەپ. ئەمما يۇقىرىقى ئاشۇ ئىشنى قىلىپ بولغاندىن كېيىن مەقسەتكە كەلسەك دېگەن گەپ بولىدۇ. پەقەت ئۇنىڭ جازاسى يەنى. ئەمما يۇقىرىقى ئىشنى ئاللاغا ھەمد ئېيتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دۇرۇت يوللاپ، مانا مۇشۇ ئىشنى قىلىپ بولغاندىن كېيىن، پە جەزمەن دېدى دەيدۇ ئاللا تائالا. نېمە دېدى؟ ئاساس مەقسەتكە كەلسەك. بۇ يەردە ئەمدى شۇنى چۈشەندۈرۈۋاتىدۇ. ما كىتابنى يېزىش مەقسەت ئەمدى. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. ما أريد منهم من رزق وما أريد أن يطعمون دېدى. ئىنس ۋە جىننى دەيدۇ ئاللا تائالا. ئىنسانلار ۋە جىنلارنى پەقەت ماڭا ئىبادەت قىلسۇن دەپ نېمە قىلدىم؟ ياراتتىم. يەنى ئىنسانلار بىلەن جىنلارنىڭكى ئۆزىدىكى يارىتىشتىكى ئاساس غايە نېمە؟ ئاللاغا قۇلچىلىق قىلىش. ئاللانى تونۇش، ئاللانى بىلىش، ئاللا نېمە دېگەن بولسا شۇ بويىچە ھەرىكەت قىلىش. بۇ يەردە ھازىر دۇنيا ھازىر مۇشۇ ئەسىرگە كېلىپمۇ ئىنساننىڭ نېمە ئىكەنلىكى، نېمە ئۈچۈن يارىتىلغانلىقى، قانداق بىر مەخلۇق ئىكەنلىكىنى ھازىر تالاش-تارتىش قىلىپ، پەلسەپە، فاكۇلتېت ۋە ھاكازا. ھازىرغا قەدەر مانا دىنسىزلارنىڭ كىتابىنى ئاشكارىلاپ، ئىنسان دېگەن مۇنداق نەرسە، ئانداق نەرسە دەپ يۈرىدۇ. ئىنساننىڭ ئەسلى ۋۇجۇدقا كېلىش مانا جىسىم بىلەن روھتىن ئىبارەت بولۇپ، بۇ يەردىكى يارىتىلىشتا بۇ قۇرئان ئايەتكە ئاساسەن، ئاللاغا قۇلچىلىق قىلىش ئۈچۈن نېمە قىلغان؟ يارىتىلغان. بۇ ئېنىق غايە. مەقسەت ئىنساننىڭ ۋۇجۇدقا كېلىپ دۇنياغا كېلىش مەقسەت شۇ. ئەمدى، وما خلقت الجن والإنس دېگەن ھەممىمىز بىلىمىز، بۇ يەر إلا ليعبدون دېگەن ھەسر بولغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن، ما ئىللا كەلگەندىكى بۇ ھەسرنىڭ ھەرپى. بېشى نەپى، ئاخىرى نېمە بولىدۇ؟ مۇسبەت بولىدۇ. مەن ئىنسانلارنى ياراتمىدىم، جىنلارنى پەقەتلا، پەقەتلا. مۇشۇنىڭدىن باشقا ئۆتۈپ كەتمەيدۇ. يەنى، ماڭا ئىبادەت قىلىشتىن باشقا نەرسە ئۆتۈپ كەتمەيدۇ. يەنە بىر نەرسە ئۈچۈن ياراتمىدىم. يا دۇنيادا ياشاپ، پۇل تېپىپ، تازا ئوبدان كىيىپ، يۈرۈپ، ئويناپ، مۇنداق قىلىشنى ياراتمىدىم دېگەن گەپ. بۇنىڭدىن ئۆتۈپ كەتمەي، ئەسلى مەقسەت، ئاللا نېمە دېگەن بولسا، مۇشۇ يەردە شۇ قىلىش. شۇنىڭ ئۈچۈن قىلىش، مۇنىڭ ئۈچۈن ياراتتىم دەيدۇ. ئەمدى لىيەبۇدۇ، لىيەبۇدۇ دېگەن، ئەسلى لىيەبۇدۇنى دېگەن گەپ بولىدۇ. ئەسلى نۇنى مۇتەكەللىم. بۇ يەردە ئۇ قاپىيىنىڭ جەھەتتىن نۇن چۈشۈپ كەتتى دەيمىز. ئەسلى لىيەبۇدۇ دېگەن نېمە ئۇ؟ لىيەبۇدۇ دېگەن ئەمر بالام. يەنى لىيەزرىبۇ. لىيەزرىب، لىيەزرىبا، لىيەزرىبۇ دەيمىزغۇ ئەمدى. ئەنە نۇن. جەزمنىڭ جەھەتتىن نۇن كېتىدۇ، ئەسلى نۇن يوق. ما يەردە نۇن، نۇن ۋىقايەت. ئۇنىڭ تەھتىدە ياي مۇتەكەللىم بار. ئاۋۇ پېئىلنىڭكى ئۆزى ساقلاپ قالىدىغان بىر نۇن. ئۇنى نېمە؟ نۇن ۋىقايەت دەيدۇ. ئۇنىڭدىكى ياي مۇتەكەللىم نى بار. بۇ يەردە نى ئەمدى؟ خەتتىمۇ يوق. مانا بۇ قۇرئاندا ئەسلى نى دەپ زىر بار. ئەمما ياي مۇتەكەللىم ھەم كۆرۈلمەيدۇ. ئۇ يوق. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن؟ قاپىيىنىڭ ئۈچۈن. چۈنكى بۇ ئايەتنىڭ تۇرۇش ئاخىرى ھەممىسى نۇن بىلەن تۈگىگەن. يەنى ماڭا نېمە قىلسۇن؟ ئىبادەت قىلسۇن دەپ ياراتتىم. ما أريد منهم من رزق وما أريد أن يطعمون. بۇ ئىنسانلارنى يارىتىشتا مەن ئۇلاردىن نېمە قىلمايمەن؟ رىزقىمنىچۇ ئىرادە قىلمايمەن. بۇنى ئىبادەت ئۈچۈن ياراتقاندىن كېيىن ماڭا رىزىق، مۇشتا يەر تېرىپ، دېھقانچىلىق قىلىپ، مۇشتا ئىشلەش ئارقىلىق ماڭا بىر رىزىق، يېمەك، ئىچمەك بېرەمدىكىن، يەيدىغان نەرسە بېرەمدىكىن، دەيدىغان نەرسە مەن بۇنى ئىرادە قىلمايمەن. ئۇنى ئۆزى يەيدۇ. ئۇ بۇ ھاياتلىقنىڭ نېمىسى؟ ۋاسىتىسى. دەيدۇ. يارىتىشقا مەقسەت نېمە ئىكەن؟ ئاللاغا قۇلچىلىق قىلىش، ئاللانى تونۇش، ئاللانى بىلىش. ئەمدى يەئبۇدۇن دېگەن گەپنىڭ ئۆزىدە جىق مۇپەسسىر ئالىملار جىق نېمە قىلىدۇ ياكى ئىبادەت بۇ ئاللانى تونۇشمۇ نېمە دەپ، بۇنىڭ تەپسىر كىتابلاردا دەيدۇ. ئانداق بولغاندىكىن ئىنسانلارنىڭكى ئۆزىنى، بولۇپمۇ مۇئمىن بولغان كىشىلەرگە نىسبەتەن پەقەت ئاللاغا قۇلچىلىق قىلىپ، ئاللاغا ئىبادەت قىلىش، ئاللاغا بويسۇنۇش. بۇنىڭ ئۈچۈن يارىتىپتۇ. بىز بۇنى بىلىۋالدۇق. بىلىۋالغاندىن كېيىن ئەمدى بۇ دەيدۇ ئىمام نەۋەۋى. مانا ما ئايەتنىڭ مەزمۇنى ئوپئوچۇقتۇر، شۇنىڭغا جەزمەن ئۇلار يارىتىلدى ئىبادەت ئۈچۈن. نېمە ئۈچۈن يارىتىلىپتۇ؟ ئىبادەت ئۈچۈن يارىتىلىپتۇ. بۇ يەردە ئىبادەت، بۇ يەردە بىز تا مەنە چۈشىنىۋالغان ناماز ياكى زاكات، مۇنداق قۇرئان ئوقۇش ئەمەس. پۈتۈن ۋۇجۇدىمىزدا، پۈتۈن ئىمكانىيىتىمىزدە ھەممە تەرەپتە ئاللا نېمە دېگەن بولسا، شۇ بويىچە بويسۇنۇش. بۇ نېمە؟ ئۇ ئىبادەت. مەيلى ئۇنىڭ كىچىك تەرىپى، خانىغا كىرىش، يېتىپ كىرىش ۋە يېتىپ ئۇخلاش. ئۇنىڭ ئەڭ يۇقىرى تەرىپى سىياسىي ئىش بولغان دۆلەت قۇرۇش. ھەممىسى نېمە؟ بۇ ئەگەر قۇرئان ھەدىسكە ئۇيغۇن ئىبادەت. مانا مۇشۇ تەرەپ قىلساق ئىبادەت بولىدۇ. ھازىر ئىلمانىي دەۋر بولغان بولغان دىننىڭ ئىشى ئاشۇ مەسچىتنىڭ ئىچىدە دەپ، ئاشۇ ئىبادەت دەپ ئاشۇ قىلىپ قويۇلۇق. ئەمما دىن دېگەن ھەممە نەرسە ئىچىدە بار. دۆلەت بولىدۇ، سىياسەت بولىدۇ، سانائەت بولىدۇ، پەن تېخنىكا ھەممىسى دىن. ئانداق بولغاندىكىن بۇ يەردە بىز ئوپئوچۇق بۇ ئايەت بىلدۈردىكى، بۇ ئىنسانلارنى پەقەت ئاللا ئۈچۈن، يا ئىبادەت ئۈچۈنلا يارىتىلغان ئوپئوچۇق بۇ ئايەت سەرىھ بولۇپ تۇرىدۇ دەيدۇ ئىمام نەۋەۋى. ئانداق بولغاندىكىن نېمە بولىدۇ ئاندىن؟ ئانداق بولغاندىكىن، فەھەققە ئەلەيھىم ياكى ھەققۇن ياكى ئۇلارنىڭكى ئۈستىگە، بەندىلەر، مۇئمىنلارنىڭ ئۈستىگە مانا ۋاجىپتۇر، ئەھمىيەت بېرىش. ئاندا بىر نەرسە يارىتىلدى ئۇلارنى شۇ نەرسىگە. يەنى ئىنسانلار نېمىگە، نېمە مەقسەت يارىتىلغان بولسا، شۇنىڭغا ئەھمىيەت بېرىش، مۇشۇ يۇقىرىقى ئايەت ۋە ئەقلىي پىكىر ئارقىلىق بۇ نېمە چىقتى؟ ئەمدى ۋاجىپ چىقتى. بۇ ئىنسانلارنى ئاللاغا ئىبادەت قىلىش ئۈچۈن ياراتقان بولغاندىكىن، ئانداق بولغاندىكىن، بۇ ئادەمنى ھە ئىبادەت ئۈچۈن يارىتىپ بولغاندا ئىبادەتكە ئەھمىيەت بېرىشىمىز كېرەك. ئىبادەت دېگەن نېمىدۇ؟ قانداق بولسا ئىبادەت قىلغان بولىدىغانمىز دەپ، بۇنى مانا ئەھمىيەت بېرىشىمىز نېمە؟ ۋاجىپ. ۋە يەنە ئۇ ئىنسانلارنىڭكى دۇنيانىڭكى مەنپەئەتىدىن نېمە كىرىشكە يۈز ئۆرۈشى كېرەك. چۈنكى ئاللا تائالا، ما ئۇرىدۇ مىنھۇم مىن رىزقىن ۋە ما ئۇرىدۇ ئەن يۇتئىمۇن. بۇ يەردە ماڭا يېمەك، ئىچمەك، سۇ بىر نەرسە بېرەمدىكى، قىلىپ بېرەمدىكى، ھازىر، مۇشۇنداق تېرىپ قىلىپ بېرەمدىكى دېمەپتۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەر نېمە دەپتۇ؟ ئىبادەت ئۈچۈن دەپتۇ. دۇنيانىڭ ئۇ ئىشىنى دېمەپتۇ. ئانداق بولغاندا بۇ يەردىن ئىبادەت ئۈچۈن بولغاندا ئىبادەت، مانا ئاشۇ شەكىلدە بولغان بولغاندىكىن بۇنىڭ ئەھمىيەت بېرىش كېرەك. بۇ يەردە بۇ ئۆي ۋاق ۋە ھاكازا مۇھىمچۇ ئەمەس. بۇنىڭ يۈز بېرىش ۋاجىپ بولىدۇ. نېمە بىلەن؟ زاھىد بولۇش بىلەن. دۇنيانىڭكى مەنپەئەتلىك ئىشلىرى بىلەن زاھىد بولۇپ، مانا ئەمەلىيەتتە ئاشۇ زاھىدلىق قىلىمىز، ئەمما كۆڭلىمىزدە ئۇنى ئانچە چوڭ-چوڭ بىلىپ كەتمەيمىز. مانا بۇ نېمە بولىدۇ؟ زاھىد بولىدۇ. مۇشۇنىڭ بىلەن يۈز بېرىش كېرەك. ئاي، پۈتكۈل ۋۇجۇدىدا، قەلبىدە، پىكرىدە، ئوي، خىيالدا دۇنيانى، پۇلنى دەپ قالسا، ئۇ چاغدا ما ئاخىرەت يۈز بەرگەن بولىدۇ. بۇ زاھىد بولمايدۇ. نېمىشقا؟ نېمە ئۈچۈن دۇنياغا بۇنچىۋالا ئەھمىيەت بەرمەسلىك كېرەك؟ زاھىد بولۇش ئارقىلىق دېسە، چۈنكى بۇ دۇنيا نېمىدۇر؟ دارۇ نەفات، تۈگەپ كېتىدىغان يۇرتتۇر. دۇنيا نېمە قىلىپ تۈگەپ كېتىدۇ؟ بىز ھەر قانچە بىر نەرسە تېپىپ قالساق، ئۆلۈپ كېتىپ قېلىپ قالىدۇ، يوق. كېيىن لا مەھەللۇ ئىخلاد، ئۇ مەڭگۈ قالغان جايچۇ ئەمەس دۇنيا. ۋە مەركەبۇ ئۇبۇر، مانا بۇ ئۆتۈپ كېتىدىغان بىر كارۋاندۇر. دۇنيا نېمە؟ بىر ئۆتەڭ. ئاپىمىزنىڭ قورسىقىدا شۇنداق تۇغۇلۇپ چىقتۇق. ئۇنىڭدىكى بىزنىڭ غايىمىز نە؟ ئا دۇنيا. قەبرە دۇنيا، ئارىدىن بەرسە. ئانا ئىككىسىنىڭ ئارىلىقىدىكى بۇ يەردە نېمە بار دۇنيا؟ بىز ھايات ھازىر كېتىپ بارىمىز. بۇ ئۆتەڭ. نېمە ئۇ ترانزىت؟ ئەسلى ئەرەبچىدە ئابۇر دەپ ترانزىت دەيدۇ. ترانزىت بۇ يەر چۈشۈپ بۇ يەرگە ئۆتۈپ كېتىدىغان يەر نېمە دەيدۇ؟ ترانزىت دەيمىز. يەنى بۇ شۇنداق بىر دۇنيا بۇ. لا مەنزىلە ھەبۇر. مانا بۇ دۇنيانىڭ ئۆزى نېمە؟ خۇشال بولغان جاي ئەمەس. كىچىككىنە بىر نەرسە خوش بولۇپ، ئاڭ دەپ ئۇنداق جايچۇ ئەمەس. ۋە مەشرەئۇ ئىنپىسام. ئۇ دۇنيانىڭ ئۆزى نېمە؟ ئايرىلىپ كېتىدىغان نېمىدۇر ئۇ؟ ئىنپىسام دېگەن. مانا ئايرىلىپ كېتىدىغان، مانا سۇ ئىچىپلا ئايرىلىپ كېتىدىغان نېمىدۇر ئۇ؟ سۇ ئىچىدىغان جايدۇر. مانا ئاشۇ سۇ ئىچىدىغان جاي بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ قانداق بولىدۇ؟ بىر ئادەم، مەسىلەن، ھايۋاناتلار ياكى ماللارنىڭكى ئۆزى سۇغارساق، شۇ كۆل يا ئېرىق كېلىپلا سۇنى ئىچىپلا كېتىدۇ ئەمدى. كەتكەندىن كېيىن دۇنيا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ مانا ئوخشايدۇ. دېدى، دەيدۇ. شۇنداق بولغاندىكىن بۇ ئادەملەرگە نىسبەتەن زادى دۇنيانىڭكى ئۆزى نېمە قىلىش كېرەك؟ مانا دۇنيانى يۈز ئۆرۈش كېرەك. ئەسلى ئىنپىسام پەسم دەيدۇ ئەمدى بۇ ھېلىقى، ئەمچەكتىن ئايرىلدى دەيمىزغۇ ئەمدى. ۋە بۇ دۇنيانىڭ ئۆزى ئايرىلىدىغان، ئايرىلىپ سۇ ئىچىدىغان جايدۇر. يەنى سۇ ئىچكەن ۋاقتىدا ئادەم دەرھال ئايرىلىپ كېتىپ قانغان ۋاقتىمىزدا شۇنىڭغا ئوخشايدۇ بۇ دۇنيا. ئۇ نېمە ئەمەس؟ لا مەۋتەنۇ داۋامىن. ئۇ داۋام تۇرىدىغان نېمە ئەمەس، ئۇ جايچۇ ئەمەس. دەيدۇ. مانا شۇ جەھەتتىن ئەمەس. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىنسانلارنىڭكى بۇ دۇنيانىڭكى ئۆزىدىن يۈز ئۆرۈپ، نېمە ئۈچۈن يارىتىلغان بولسا، شۇنىڭغا بەك ئەھمىيەت بېرىشى ۋاجىپ. ھەق. ئۇنى زادى قىلمىسىچۇ بولمايدۇ، دېدى. وآخر دعوانا أن الحمد لله.